تلقى سفينة ومقتدى اشرار. يضحون الوطن هم ما يقصرون، يضحون الوطن هم ما يقصرون. زلمة هو المناي وطقي السلاح، يردون لي يعين وحقنا ما راح. طلابه وفشقهم يعدل الطاح، طلابه وفشقهم يعدل الطاح. نرفع للمهد تقرير، زلم عندك نواطير. نرفع للمهد تقرير، زلم عندك نواطير. نعم هاي السرايا ويشهد الكون، نعم هاي السرايا ويشهد الكون. زلم ولد السرايا ما يخافون، اذا نادى الوطن كلهم يفزعون. اتكشخ بيهم القى سفينة ومقتدى اشرار، يضحون الوطن هم ما يقصرون، يضحون الوطن هم ما يقصرون. يطقون وفشقهم صاح تعجيل، يخنقون اللي ضدهم وهيل اللي يعيد. ايقاع الله جدمهم رادت تميل، ايقاع الله جدمهم رادت تميل. مثلهم لا ما موجود تشب الريا بارود، مثلهم لا ما موجود تشب الريا بارود. على طول السواتر هي وصول، على طول السواتر هي وصول. السرايا ما يخافون، اذا نادى الوطن كلهم يفزعون. اتكشخ بيهم القى سفينة ومقتدى اشرار، يضحون الوطن هم ما يقصرون، يضحون الوطن هم ما يقصرون. وحق الله ورسوله ودمي الحسين، وحق راس ابو فاضل وامي البين. هي ملعوف الوطن عدلي الميتين، هي ملعوف الوطن عدلي الميتين. منهم هذا تصريح يا داعش توصل تطيح، اي منهم هذا تصريح يا داعش توصل تطيح. اذا هدموا هاشم ثقتي رقموا، اذا هدموا هاشم ثقتي رقموا. السرايا ما يخافون، اذا نادى الوطن كلهم يفزعون. اتكشخ بيهم القى سفينة ومقتدى اشرار، يضحون الوطن هم ما يقصرون، يضحون الوطن هم ما يقصرون. بحنجرة الخادم مرتضى الدراجي، بقلم الشاعر الحسيني أحمد محسن العتابي، الهندسة الصوتية والتوزيع الخادم يوسف الصبيحاوي، التوزيع الشبكي حيدر هاجر. الإخراج والتصوير مصطفى الهلالي.